الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب في النوع الثالث من أنواع المعارف اسم الإشارة لنا قمنا يتوسنون يتنال. قال الشارح رحمه الله: وإذا قيل ذانك تلنا ذانك እንግዲህ ዛኒ ለምን እንደሆነ አሳልፈናል። ካፊቱ ለምን እንደምትገባ አልፏል። ذانك ከተባለ تكون الإشارة إلى المثنى المذكر مشار إليه مثنى هنا مذكر نوع والخطاب لمفرد مذكر ذانك قرآن ما لا شباب فذانك دنملو برهانان من ربك إلى فرعون وملئه ነዛዎቼ ሁለት ማስረጃ ናቸው። እንግዲህ ከሱ በፊት ምን የሚል አያ አለ? አናልቂ አሳከ የሚል አያ አለ። እሱ አያ ሲያልቅ እስሉክ يدك في جيبك تخرج بيضاء من غير سوء واضمم إليك جناحك من الرهب فذلك ለዛሁን እነዛ ሁለቶችህ ማለት ነው። ሙሻር ኢለይሁ ሁለት ነው። ሙኻጠቡ ኺጣብ ለምናዋል ሙሳ አለይሂ ሰላም ለብቻቸው فذلك ስለዚህ አሁንም አንተ ذلك ካልክ ሙሻር ኢለይሁ ሙሰና ሆኖ ሙዘከር ይሆናል። ኺጣቡ لمفرد مذكر أو قيل تاك بالتلس تاك እንግዲህ ለሙፍረዳ ለሙአነሷ ስንት ለፍዞች እንዳሉ አሳልፈናል። አንደኛዋ ይህች ናት። ታከ ታልቅ بفتح الكاف تكون الإشارة إلى مفرد مؤنث تا የሚለው እንግዲህ للمفردة المؤنثة ነው። والخطاب بحاله ك እያልከው ስለሆነ ያቺ ማለት ነው። ታክ ያቺ ካፊቱ ለምንድን ነው የምትሆነው ብለን ነው። ኺጣቡ ሙዘከር መሆኑ ጋር ለምንድን ነው የምትገባው? بالغيبة ነው ለሩቅ። طيب وإنما كانت هذه الكاف حرفا لمن حرف ونتش اسم الإشارة لا لبعد المشار إليه من الناس قبات كاف من تياك كتنسى يهونتشبت مكنايات لأنها لو كانت اسما سمبت والنورال لكان لها محل من الإعراب سم كونت سم محل نوراتها ضمير هنا بنبرة كإعراب عند محل نورات نبرة واللازم منتفل لازم منه تنقل كونها لها محلا يتنفين له لانتفاء العامل عوامل لانتفاء العامل عامل سلال محل منوره يتنفين لازم كتنفي محل منوره ملزوم سمهنا عبرو تنفي له بدي سلازي ذا كتب على لقريب ذاك كتب على لمنال لبعيد ابن مالك بذ بيتشان የሚያሳጥሩት رتبة المشار إليه رتبتان فقط بعيدنا قريبنا ይላሉ وسيشير إلى ذلك الشارع. ويجوز لك مع إلحاق الكاف كافن ما استقاته ما اسقباته قال ይበቃልሃል أن تزيد قبلها لاما እንግዲህ እንደቀራው ታርጋችሁ አስተካክሉ። የኛን ንስኻ ያዝ። ካፍን ማስገባትህ ጋር እስመ الإشارة ላይ ካፏ ጋር ተካፏ በስተፊት ምን መጨመር ይቻላል አሉ? ላም መጨመር ይቻላል። እንግዲህ የተወሰነ ምስተትና ለከዚህ ይቻላል አሉ። ለምን ከተባለ زيادة في البعد ርቀቱን ለማድረጋሉ ለመጨመር ርቀቱ በጣም የጨመረ ከሆነ በካፏ ብቻ ከመግለጽ ይልቅ ላሚቱን ጨምሮ
مفعول من أجله نو زيادة في البعد منصوب بنزع الخافض ما رق يتشالى لزيادة البعد. طيب إذا كان المشار إليه مفردا شرط مشار إليه مفرد كهنا ولم تدخل عليه هات تنبيه فإضافة من قال قدي لا مفردنا لا مفرد هنا سيابك نعم من قال قبات شالو هات تنبيه قال قبات قدما كما أشار إليه بقوله نحو ذلك بفتح الكافي يا مالته ألف لام ميم ذلك الكتاب قليل لا بعده مع أنه مستقيال ذلك الكتاب. طيب وذلك بكسرها خطاب لمن كون لا مؤنثا كون قليل ذاك مالت እንደሚቻል زيادة في البعد لما اسقبات يتشالال بشرط عدم تقدمها التنبيه على ذا. وذلكما وذلكم وذلكن እንግዲህ በሙሉ አይገባ ሙሻር ኢለይህ ምንድነው? አሁን ሁሉም ላይ አምስቱ ቦታ ላይ ሙሻር ኢለይህ አብረር ذلك ذلك ذلكما የካፉ ተሰሩፍ ያደረገው ለኺጣቡ ነው። ذلك ስንል ሙፍረድ ሙዘከር ነበር ሙኻጠቡ ኪ ስንል ሙፍረዳ ሙአነሳ ኩማ ሙሰና ሙዘከረን ካነ አው ሙአነስ ذلكم ሙኻጠቦቹ ጀምዕ الذكور ذلكنا ጀምዕ الإناث። ስለዚህ እነዛ ሆናልናቸው ላይ ላምን ማስገባት ይቻላል ሐካላ አስገባ። ولا تدخل اللام في اسم الإشارة اسم الإشارة لا لامات قبام مالو إذا كان على صورة المثنى قريبا هيك مثنى دلم بلنا يا مثنى قد يبزو كمتع سواء كان في حالة الرفع أو حالتي النصب والجر المثنى لا يتقبام مالو فلا يقال ذاني لكما وتاني لكما هاي بالم مالو يتكلكلن مشار إليه من مهون علبت ها مفرد مهون علبت. طيب ولا إذا كان في صورة الجمع في لغة من مده في حجازيش لغانو بلنا أولئي بلو مد بارقو لغة لا ما تقبام كاف بتشاتبك عليك فلا يقال أولئك كلكلنا عليه هيتشال. فأما من قصره وهم التميميون ناتشوب لنا الأولى بميلوت لغة فمنهم من لا يأتي باللام أيضا عندما ممدودو عند حجازيوك ما يمطالو ومنهم من يأتي بها الناس قبوا مالو أولئك لبا أولئك أولئك يبالم لنا في لغة ممده ممنوع أولا بملوت أولا كملهم علو لامسا يسقبوا أسقبتهم انقدي خفيفنا يا شباب أولا أن أولئك عند حرف سلم الله يزدالي لما أسقبت عندي كيف دارقوا ولا يوني هل تسمى ذهن أولئك أسقبتهم تسمتال. طيب انقدي من اللي باك عنه مشار إليه مثنى كهنا የሴትም ቢሆን ይሆን ጀምዕ ከሆነ ጀምዑ ላይ አንድናችሁ ብለናል። ሴቶችም ወንዶች ምን አይገባም ማለት ላም አይገባም። የሚገባው ምንድነው? ወይንማ ተድخل فيهما እንግዲህ ሙሰናውን በአንድ ጀምዑን አንድ አድርጎ ነው فيهما ضميرን ተስኒያ ያደርገው حالة البعد الكاف بعيد ከሆነ ሙሻር ኢለይህ ሁለቱ ወይ ጀምዑ ካፍ ብቻ ናት የምትገባው نحو ذانكما ይባላል አሉ ذا نعم نعم ذانكما ذانك ቢባልም ያው ነው ያሸባብ ኩማን ሸርጥ እንዳናረግ ኺጣቡ ሸርጥ ኺጣቡ دخل የለውም ዙስ ሙሰናም ይሁን ጀምዕም ይሁን ሙኻጠቡ ሸርጥ እንትና አይገባም። ምኑን ነው የምናየው? ሙሻር ኢለይህ
ስለዚህ ዛኒካ ዛኒኩማ ዛኒኩም አንድ ነው طيب ወታኒኩማ ወኡላኢካ ካፋ ብቻ ትበቃለች አሉ طيب ሙሻር ኢለይ على سورة المثنى كونه لمذكرم لمؤنث ኡላኢ ለሁሉም ይሆናል ብለናል መምዱድ ከሆነ ፈካፋ ብቻ እንብቃቃለን ስለዚህ ወደ ኢብኑ ማሊክ አባባል እየተመለስን ነው የሚቻል ከሆነ ላ ወይም ሩትባ 3 ሩትባ ካለው እስመል ኢሻራ እነዚህ ሁለቱ ላይ ቡዕዳው ላይ እንዴት አድርገን ይሄ ለሙተወሲጥ ነው የሚሆነው ተብሏል ለቡዕዳውስ የለውም ወይ ጠርደን ሊልባብ ቁርባና ቡዕዳ ነው አለ ምንለው ሙተወሲጡን አናሰብትም የሚሉት ኢብኑ ማሊክ እንደ አይነት ችግር ውስጥ ስለሚያደርስ ነው ሌሎቹ አብዛኛዎቹ ላይ ላሚቱ ስለገባች ጋሊበን ከተገኘ ይበቃናል ይላል على كل እንደዚህ ነው የሚባል وكما لا تدخل اللام في المثنى والجمع እንግዲህ كلامون اختصار ያደርጉልን ነው في سورة المثنى والجمع መጣው ላይ እንደማትገባ ሁሉ አሉ مثنى አይደለም በሐቂቃ كذلك لا تدخل على اسم الإشارة المفرد إذا تقدمته التنبيه واللام إن قدمتها ممتنعة هلال ابن مالك لبعد لامن أسقبا كافن أسقبا هلال بتفلق كافن تتاسقبا لامن أبره تشمره بتفلق ساتشمر بايون حال كاس قدمك لام ما أسقبات واللام إن قدمتها ممتنعة هون مين النوم ملو الزي مثنى على سورة المثنى على سورة الجمع لا إلامة أتقبا من دال نهلو كذلك لا تدخل على اسم الإشارة المفرد مفرد بهونه اسم الإشارة لا إما أتقبا إذا تقدمته هالتنبيه كتقدمتشو من نامتاو مننا كافن بتشا لا ما أتبقى أتكالكالان وإنما تدخل فيه حالة البعد الكاف أي وحدها نحو هذا يا لوني مصر من أسقبنا هنا ذلك نعم حتى لي قبات حوله لقرب المشار إليه لبعيد بالنتقم وين فيقال فيه حالة البعد هذاك لا هذالك يكلكل قدم يقرانو بيت والله مو إن قدمتها ممتنع حتى في المفرد أي سبسبوا حيثنا لاميتو تسبسبوا كاغنيه نثر كوانا غلطنا نظم كوانا ضرورات هذه حاجة نثر لا كاغنيه حتى بي قبتا بوحالا لامنا كاف تتعمروا قبتا ونثر لا كاغنيه خارق للقاعدة سلوان تساستوا عليه يصعفوا ويتناقروا سوية لال نظم كوانا انجدي ضرورة الشعر مبال بزوال لضرورة شعرية ليون يتلال النلال طيب وظاهر كلام صاحبي المتن صاحب المتمم وابابال يا بابال وقل سؤاله يقتضي يسفرد أنه ليس للإشارة أنه الشأن الأمر والشأن ضمير الشأن ليس للإشارة إلا مرتبتان قربا وبعدا إشارة مبالو نقر ولد درجات بيتشان دالوت ظاهر الإعارة يأنهم يسفردوا عندنا يتو مرتبة قربانات لقرب بعدا نجي مرتبة منه مؤنث سلوانا قربا وبعدا بمؤنث يوسف ويقربنات مرتبة قربا ومرتبة بعدا ما هل منه وهي طريقة ابن مالك ومن تبعه يا ابن مالك من قرنه اسم الإشارة رتبته قربا وبعدا هلت بتشاناتቸው የሚሉት ሳቸውና ሳቸውን የተከተለነው ምክንያቱም ቤቱም ብዙ ጊዜ ቀርተናል ለሸባብ بذال مفرد مذكر أشر بذي وذي تاء على الأنثى اقتصر وذان تاني للمثنى المرتفع وفي سواه ذين تين اذكر تطع وبأولى أشر لجمع مطلقة والمد أولى ولد البعد انتقاء بالكاف حرفا دون لام أو معه واللام إن قدمتها ممتنعة دولة ما يكفلوا دي ذهب الملة
ለሙፍረድ ለሙዘከር ኢሻራ ታረጋለህ ለቅርብ ዛኒ ታኒ ደግሞ ለሙሰና في حالة الرفع ኡላ ሙጥለቀን ለወንድም ለሴትም ጀምዕ መዱ አውላ ነው ይላሉ ከቀስሩ መዱ لغة الحجازን ያስቀድማሉ እዛ ላይ ወለደ البعد انطقا بالكاف حرفا ነው የሚሉ ሙሻር ኢለይ بعيد ከሆነ ስትናገር ካፍ ጨምርበት ዱነ ላም ነው معه ካፉን ስትጨምር ላምም ከሱ በፊት ጨምረ ወይ ያለ ላም አዮ ላም መጨመር መቼ ነው የሚቻለው የሚለውን ሲገልጽ ወላም ወይ ቀድምታ ለዝለስን ተከፈሉት ለሁለት ብቻ ካፍ የገባበት ላምም ጋር ቢሆን ቢዱን ላምም ከሆነ ለቡዕዳኑ ይላል ካፍና ላም ያልገባበት ሙጀረድ የሆነው ደግሞ ለቁርባ ነው ስለዚህ ሁለት ሩጥባ ብቻ ነው ያለው لكن الجمهور يتشالا جمهورة لكن قالوا على أن له 3 مراتب እንግዲህ ቅድም ላሳለፍነው ሙሻር ኢለይ ሁለት ከሆነ ወይ ደግሞ ለጀምዕ ሆኖ መምዱድ ከሆነ ምን አትገባም ብለናል ምን ይከለከላል ብለናል ላም ትከለከላለች ስለዚህ ሙሻር ኢለይ ሁለት ሆኖ ካፊቱ ለው መተወስጧል ያደርጋል ሙሻር ኢለይ ሁለት ሆኖ ወይ ጀምዕ ሆኖ ቦታቸው በጣም ራቅ ያለ ከሆነ በምን እንጠቀም በምን እንግለጽ ለሶስት ከከፈል የለም የዛኛው ግን ለሁለት ከፍለዋል ሙተወስጥም ቢሆን በዒድም ቢሆን አንድ ነው ሩጥባቸው ካፋም ትገልጻለች ላምና ካፋም ተጋግዘው ይገልጻሉ ስለዚህ እሳቸው ከዛኛው ችግር የብኑ ማሊክ አከፋፈል መሻለኪያ መውጫ መንገድ አለ የጅምሁሮች ምን የለውም ይያሉ መውጫ የለው طيب على كل لكن الجمهور على أن له 3 مراتب إشارة 3 درجة አለው ነው የሚሉት አሉ በሚለው ቀውል ላይ ናቸው እነሱ قربا وهي المجردة من اللام والكاف نحو ذا لمفرد لمذكر وذاني لمثناه وأولئي بالمد والقصر أولئي ملتلت جلاله أولئي ملتلت جلاله إيه دقمو للجمع مطلقا إيه من دنه قربا وبعدا وهي المقرونة بهما في غير المثنى እንግዲህ ለዚህ ሊያመጡ ነው ደግሞ እነሱ አሁን ለኡላኢም ባያመጡ ለሙሰና ሊያመጡ ነው ቡዕዳ ሁለተኛዋ መርተባ ቡዕዳ ናት አሉ ቡዕዳ የሚባለው ምን ስትሆን ነው وهي المقرونة بهما في غير المثنى في غير صورة المثنى لامنا كاف የተጣመረ ከሆነ اسم الإشارة ለሩቅ ይመራል ሙሰና ላይ እንግዲህ አይቻልም ብለናል طيب وبالكاف والنون المشددة فيه لمثنى كون ደግሞ ካፍ አስገብተን ኑኑን ምን እናረጋለን አሉ ለበዒድ እንዲመራ እንሸድዳለን نحو ذلك ይሄ በغير المثنى ላለው ነው በላምና በካፍ የተጣመሩ ያልነው እንግዲህ ذلك لبعده مشار إليه واو مفرد مذكر وذلك بتشديد النون طيب وأولئك مع القصر من أرجونا إن أنت يصافوا أولئك أولئك يبالون بدن الذي يزا لبعيد እንግዲህ ያስቸግራል ለሙተወስጥ ነው ካፉ ብቻ ከተባለ መምዱዱ ላይ የሙሰናውን ኑኑን ሸደድንና ካፍ አስገባንበት ለቡዕዳ ይሆናል አሉ طيب የጀማዓውንም መውጫ መንገድ አልተገኘም ኡላ የሚጻፈው ያ ሸባብ ይሄ መቅሱሩ አሁን ዝም ብሎ ከሆነ በያን ነው የሚጻፈው ኡላ አሁን ግን ኡላ ላም ካስገባንበት በሚያስገቡበት ሰዎች ሉጋ አሊፍ እና ላም ባንድ ይጻፋሉ ሊከምል ብቻውን ይጻፋል እኛ እንደዛ አድርጎ አልጻፈም እንደዛ ነው የሚጻፈው ኡላ ሊካ مع القصر ይሄ ምንድነው
نعم بعدا ووسطى وهي التي بالكاف وحدها كاف بالشاك قبابت دقمو ذاك كتباله وهي دقمو سانشددهن المثنون ذلك ال وهي أولئك هي المتوسط لأن زيادة الحرف تشعر بزيادة المسافة أو ذانك سنك تجمرا ذلك أولئك ثمار سلالو حرف مجمرو مسافة كيلومتر مجمر يمرال نحو ذاك لا مفرد لا مذكر وذانك بتخفيف النون بلو من إله ينيا بزي ترسا وأولئك ممتاز اللبتك أولئك على لغة المد أولئك لا ما يقبان بلنا أولئك طيب ስለዚህ ለሶስት ከፍለዋል አሁን የጀምዑ እንግዲህ መምዱድ በሚያረጉት አውላው መዱ ነው ተብሏል እሱ ለቀሪብና ለሙተወሲጥ ይገኝለታል على رأي الجمهور ለበዒድ ምንድነው ለነና ጀዋብ ለበዒድ ሩቅ ከሆነ አላመጡለትም ስለዚህ ካፊቱ አስለን የምትመራ بغض النظر عن كون المشار إليه بعيدا زيادة أو غير زيادة روقاته بطعم بالونم بايون كافيته متقبا ببعد المشار إليه وكتب على تبقال طيب دامته كقبات ياو يكافيته معنا نوم متسط لمن تتكمال بعيد لمهون قول له ملاك سلال تقني لأنه الناس أبزاعنا أولئك تقني إيه أولئك لا يلامتوا على مقباتها لمانع من الموانع ነው እንጂ ስለማያጎል ወደ ሶስት ሩትባውን እናደርጋለን ብለዋል አልሙሂም ይሄ ተቅሲም እስጢላሂ ስለሆነ ችግር ብዙ ያመጣም وما تقدم من اسماء الاشاره يشار به الى المكان وغيره አሁንም ይሉን ደግሞ አሁን ያሳለፈነው ከመጀመሪያ እስከ መጨረሻ ድረስ ካሁን ድረስ ሙሻር ኢለይ ቦታም ሊሆን ይችላል ሌላም ነገር ሊሆን ይችላል ሙባሃማት ናቸው ብለናል ያሰበብ ሙባሃማት بإشارة أنهم يتعينوا وتقول لهم يشلال هذا بعيد بتقول تشلال لو هذا قريب مشار إليه من ليون يشلال بوتام ليون يشلال بتامي بتا بذلك بأولئك بمم بوتام ليون يشلال ليلام ليون يشلال يبوتا بتشا دقمو هلو الناس دقمو ليستواوكن وبهنا أو ها هنا أشير إلى ثاني المكان وبه الكاف صلة في البعد أو بثم فوها وهنا أو بهنالك لكنوهن ይላሉ አሁን አንድ ሁለት ቤቶች ናቸው የቀራዋቸው አሁን የሚያመጡትን ብዙ ሰጠሮች አሁን ባልናቸው ቤት ይለخصዋቸዋል الامام ابن مالك رحمه الله وقد اشار الى ما يشار به الى المكان فقط صاحب المتممه ወደ ቦታ ብቻ ሊጠቀስባቸውን اسم الاشاره ሊያብራሩ ሲፈልጉ እንዲህ በማለት بقوله እንዲህ በማለት ጠቀሱ ويشار الى المكان القريب بلفظين ቦታው ቅርብ ከሆነ ለቦታ ብቻ ነው የሚያገለግለው እንግዲህ ዘርፍ ይሉታል اسم الاشاره ላይ እናገኘዋለን ምንም ላይ ይገኛል ይሄ ነገር ያጀው ዘርፍም ላይ ይገኝ ስለዚህ ያው اسم الاشاره ሆኖ ظرف والمكان ነው بهنا بضم الهاء وتخفيف النون مجردة عنها التنبيه هنا تلال هنا وبهنا أو ها هنا أو ها هنا مقرونة بها حتى به قبت أباد نحو إنا ها هنا قاعدون لا لازم قد إنا اسكسموانات إننا ولت متشالل ولت مقرآن لا يال قاعدون خبرانو إيه ها هنا ملو ظرفنا فقاعدون على الطلاق اسم الإشارة ظرفنا ويانا ومتكسوا بس وده من دنا متكسوال وده بوتا كونا ظرفنا الآية 24 من سورة المائدة ويشار إلى المكان البعيد بألفاظ دي حقيقة عندنا بري هنا
الصلاة ሌላ ስንጨምርባት ደግሞ ምን አረግ ها هنا حتى እንዴት ተጨመረባት እንጂ ራሷ ናት ያልን هنا ها هنا ሱራቸው ሲታይ ግን ያቺኛዋ مجرد عن التنبيه ናት እቺ مقرونة بها التنبيه ስለሆነች ነው بلفظين ያሉት طيب ሩቅ ከሆነ የተለያዩ ለፍዞች አሉ አሉ هناك بالكاف وحدها من غيرها التنبيه فالناس قبا هناك الزابط لمال أو ها هناك بالكاف معها نملو مع الها إلى لنان على سقبت ولا لا لا سقبت مع الها معها بالمي حان بتشان ترون الغنى حان أسقبتها دقمة ها هناك ሁለት አገኘ أو هنالك بالكاف واللام ላሚቱንም አስገብተህ ካፊቱንም አስገብተህ ይቦታ ላይ ከሆነ ዛኛው ላይ ሀተምቢህ ከገባች ምን ትከለከላለህ ብለን ነበር ቅድም ቀራ ነው ላይ ላሚቱ አትገባም ነበር አሁን እዚህ ላይ ችግር የለው ቁርአንም ላይ هنالك ምንድነው የሚለው في آل عمران دعا زكريا ربه طيب أو هنا بفتح الهاء وتشديد النون ركلا مالت الزال مالت هنا أو هنا بكسرها وتشديد النون أو ثم ويدقوا ثممت لال فتح الثاء المثلثة وتشديد الميم ثم طيب القرآن لا يسند فوتان يتذكروا لنا الثمن يا جماعة ها سستنارات يلا ها ثم ها مطاع ثم عميد مطاع ثم عميد فإذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا وأزلفنا ثم الآخرين نزل فستون እንግዲህ ቁርአን ተተባዕ አድርገን አግኝተናል እንግዲህ ተስማሙባቸዋል እኛ አራተኛ አለ فأينما تولوا فثم وجه الله ሳቸው እንግዲህ ፋይቱ ثم ወስ መግባቷን አይተ አልቆጠሯት አይተ شباب رابطانات አይነማ የምትባለው من أسماء الشروط تجزማለች ስለዚህ فثم وجه الله የሚለው مبتداና خبر ስለሆነ جملة فعل الشرط ሊሆን ስለማይችል ይሄ جملة اسمية በፋ መጣመር ግዴታ ነው ለዛ ተብሎ ፋይቱ መጣ ነው ይሰማናል ስለዚህ ከዚህ ውጭ የሚያገኝ ካለ ምን እንቀበላለን ثم ማለት ታቦታ ማለት ነው ثم የዚህን ኢዕራብ አያ ደግሞ አልከዋኪብ الدرية ያለው ሰው في هذا المكان يا እንግዲህ የሚለው وإذا رأيت ثم إلنا رأيت نعيما وملكا كبيرا يسمى من الإعراب محل من دنو طيب كتاب انجليزي تكمل الله الكواكب الدرية على متممة الأجرمية للأهدى إعراب يعرب عليها من جملة وإذا رأيت ثما في هذا المكان آيانه إلى من سورة الإنسان وهي ملازمة للظرفية ثم ظرفيان ملازمانات أتوتأملوا كظرفيان أو شبهها ويدقم شبه الظرفية شبه الظرفية معنات نريد ظرف مثلنا لو دفت ظرف هنا متصرف المبال على غير المتصرف المبال على سلزك ظرفية بمين ودمجر الرجاء كوت عند ظرف عندنا مبال ملازم الظرف عندنا نجزي ظرف عندنا نجزي ليلة عمي من كون كمثال يوم بالنص ظرف هنا بمتى نعم خبر هنا متوال مبتدا هنا متوال مفعول به هنا متوال من النوال المتصرف وما يرى ظرفا وغير ظرف فذاك ذو تصرف في العرف وغير ذي التصرف الذي لزم ظرفية أو شبهها من الكلم ملحن لا أسقدم أصلف أنا وعند من دنا من تشرب الحديث النصب فيها يستمر لكنها بمن فقط
تجر عند ملازمانات للظرفية የምትጀረረው በሚን ብቻ ነው ይችም ثم ظرف ብቻ ነው የምትሆነው ወይ ከظرفያ ከወጣች ደግሞ ያው በሚን ልትጀረር ትችላለች ወሚን ثم ሲባል እናያለን አንዳንድ ቦታ ስንቀራ ወሚን ثم ሌላ ثم ላይ ሌላ حرف አትገባ ስለዚህ እነዛውን የተባሉ የቆጠረ ካለ ቢአልፋዝም ብለዋል እሳቸው ቆጥረው አላስረከቡንም የቆጠራለ ስንት አልፋዞች ናቸው እነዚህ ለظرف ለሩቅ ቦታ ይተቀስባቸዋል አሉ من قالوا جمروا هناك قالوا جمروا إلى ثم وهي ملازمة للظرفية أو شيء وإذا قلنا بمذهب الجمهور نري ابن مالكنا ومن تبعه عند مذهب أصلفوات مراتب أو مرتبة المشار إليه أو الإشارة مرتبة الإشارة مرتبتان ناتشوب لوات قربا وبعدا وجمهورش كير وسطان كاسبتن بالنص أبابا لا أن المراتب ثلاث بملو بالجمهورش أبابا الكتقواس فيشار إلى المكان القريب بهنا ذكر بكونا هنا للنلو من مسع الناس قبا لا الكاف ولا علا وإلى المتوسط بهناك تنش فانطر على كونه مكاكل انيا كونه كاف بتشال الناس قبا إلى البعيد بهنالك روك وانا دقمو هنالك وي هنا هنا ثم وأخواته من السن ويبنسو شعرنا رجال بن ابن مالك أبابا لو هنا الزينو وبي هنا أو ها هنا عشر إلى دال المكان وبه الكاف صلة في البعد روك هنا كاف ناس قبته تناقر ويدقمو روك هنا وبه الكاف صلة في البعد أو بثم فوق أو هنا أو بهنالك انطقا نوهن كل معنى شوان لنو ساتشودن هنالك هناك هنا ثم مؤداتهم من دنو يالون عندنا عند ابن مالك لمن ببعد المشار إليه ونال قالوا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد